کل آن مست راجی مچی نا شہید آتے اسہ خیسنو سلام اس پیش کیوہ کہ ہرا تینا سینہ غاتا سم تے جلار، شہادت ءِ قبول کریر، لیکن دا ظالم انگا ریاست نا مونا تینا کاٹم ءِ شیف کتور۔ اوکان پد ہمو سنگت آک ہرافتے فائرنگ کننگا، ٹپی کننگا، لیکن او ہار منتور، لیکن او شکست تسلیم کتور۔ اوفتا نت ٹی سمک ئسر، ہراتم ای مستونگ نا ہسپتال آ ہناٹ اوفتا تو کنتو کنے قسم تسر کہ اگہ نی بلوچستان نا دھرتی آن تعلق تخسہ تو نے قسم ءِ ننے ہسپتال ٹی الیپیس، گوادر آ ہنپیس، نن ہر حال ٹی گوادر آ برینہ ای تو نما۔ ای ہمو سنگت آتے کہ تینا قربان، اوفتا ہمو مہر آتے کہ قربان، اوفتا سگ، حوصلہ، جوزہ آتے کہ قربان کہ داخہ تکلیف برداشت کننگ آن باوجود او تینا کاٹم ءِ دا نہار نا مون آ شیف کتور، بلکہ او نہار ءِ مجبور کریر کہ او گوڈ آتا شیف مس نما مون آ۔ دا ریاست شاید بلوچ نا تاریخ آن واقف اف، دا شاید سرپند افک کہ پاکستان ءِ 75 سال مریک کہ جوڑ مسنے، لیکن دا بلوچ آک دا سرزمین آ کئی ہزار سال آن رہینگنگ ٹی ءُ۔ دا سرزمین نا بقا کے، دا سرزمین نا رکھ کے ہزار آ بلوچ آک تینا جان ءِ ندر کرینو، لیکن بلوچ نا پہچان اینو اسکان دا سرزمین تو منسلک ءِ، اینو اسکان دا سرزمین تو چائنگرہ۔ نی دا 75 سال آن بسنوس، نی ننا شناخت ءِ مٹائفنگ نا ناکام ءُ کوشش اس کننگ ٹی اس۔ نن ہزار آک کہ ارے قربانی تسنن دا سرزمین ءِ رکھ کننگ کے۔ نن ہزار آک پین تیار ءُ، ہزار آ کاٹم پین تیار ءُ دا سرزمین نا رکھ کے۔ نی اینو ننا سنگت آتے ایف I are on خلیفسہ، نی دا دھرتی نا فرزند آتے جیل آن خلیفسہ۔ جیل ٹی دا سنگت آک تینا شغل کے تولوکو، تینا مسخرہ کے تولوکو، نے لگک دا کنے آن خوف زدہ ءُ۔ اینو 500 بندغ کوئٹہ نا جیل آتے ٹی ءُ، لیکن دا ورناک ہرا تولوکو، اسٹ نا تہ پیشانی آ نی پریشانی خنپیس کہ ننا سنگت آک، ننا بندغ آک جیل ٹی ءُ یا پگہ ننے گرفتار کرورہ۔ نی 500 نہ، 5000 بندغ دا سرزمین آن ہرفک، نے 5 لکھ بندغ داڑے جک سلوک خنوس نی کہ کس نے آن خلیپک، نا جیل آتان، نا ایف I R آتان۔ دا وخت اسکان بایدے نے سمجھ بسکہ، بایدے نی پہہ مسوسہ کہ دا ہرا ہمو بندغ آکو، دا ہمو نت شپاد، بے نپاد آکو، ہرافتا دوٹی ہچس افک، اور ای کلاشن اٹ دافتا زی آ فائر کننگ ٹی it, لیکن دا مخسا مونا بننگ ٹی ءُ، تو دافتا جرات ءِ سلام ءِ، دافتا ایمان ءِ سلام ءِ۔ اینو نی داخہ جرات کرینس کہ کنا نیاڑی تا دوٹی، کنا نیاڑی تا گد ءِ نی ہلنگ ٹی اس، چکنگ ٹی اس۔ نی داخہ جرات کرینس کہ اسہ نرینہ سے اس، نی وردی ٹی اس، نی کنا ایڑ لمہ غا دو ہرفسہ، ہمو ایڑ لمہ غا ہراڑا کہ ارے ای کس اسے نا نظر ءِ بڑزا مننگ کہ الیپرہ، نی اینو اوڑا دو شاغنگ ٹی اس تو دانا انجام نا ہم ذمہ دار نی مروسک۔ دا ہمو دھرتی ءِ تینا ننگ کے، تینا ناموس کے، تینا جان ءِ مخسا ندر کیکک، لیکن تینا نیاڑی نا زی آ ہچو مشکل اس بننگ کے الیپک۔ اینو نی ہمو سرزمین نا ورنا تے للکاریفینس، نی ہموفتے کہ ارے چیلنج کننگ ٹی اس، صرف اور صرف تینا خاکی انگا وردی نا زور آ۔ ای دعا کیوہ کہ ہمو دے نم خنپیرے کہ ہرا دے دا نوجوان آک مشتعل مسر، ہرا دے دا بے قابو مسر۔ ای قسم کنیوہ نم تینا اراتے ٹی دا بھلا بھلا چار دیواری تے ٹی جاگہ خنپرورے۔ دا بلوچ نا سگ ءِ، دا بلوچ نا مر خیالی ءِ کہ نی داخہ ظلم کننگ ٹی اس، لیکن نن برداشت کننگ ٹی ان تہ۔ نن ہمیشہ پانہ بلوچ اسہ پرامن قوم اس مسنے، لیکن دانا نی غلط فائدہ ہرفنگ ٹی اس ننا پرامن مننگ نا۔ اینو اسکان کئی قوم آک بلوچستان نا سرزمین آ قبضہ کننگ نا کوشش کریر، لیکن او تغ صرف اسہ تغ اس رہینگا، شرمندہ تعمیر مسک۔ اینو اسکان او تغ کس اسے نا پورا متنے اور نہ ہم تغ پورا مفرو انشاءاللہ۔ داڑے سلوکا ہر اسہ ورنا، کنا تولوکا ایڑ لمہ غاک، ای نمے صد سلام پیش کیوہ، ای نمے سرخ سلام پیش کیوہ کہ اینو مچ آ بلوچستان نا ہر شار ٹی کنڈ کنڈ آ دا ظالم انگا ریاست تینا ظلم ءِ پھر آن بشولنگ ٹی ءِ، لیکن نم اونا مونا سلوک ارے۔ نا کنا سرزمین نا بقا ہنداٹی ءِ کہ ای نی اوار مرینک۔ نا کنا شناخت، نا کنا بولی، نا کنا سرزمین نا رکھ۔ اینو ہندا خواست کننگ ٹی ءِ نے آن کنے آن کہ بش مبو کنا وطن نا ورناک، اوار مبو، اوار سلبو، دو پہ دو ٹی ہلبو اور دا ظالم انگا ریاست نا مون آ سلبو، پابو کہ نن بلوچ ان، دا سرزمین ننا ءِ۔ راجی مچی اسہ پرامن ءُ جلسہ اس ئسک۔ راجی مچی پورا دنیا ٹی ہرا کنڈ ٹی بلوچ اس رہینگنگ ٹی ءِ، اوفتا کل ئنا اسہ ہندنو پروگرام اس ئس کہ کل بریر اوار مریرک۔ ای دا ریاست آن ہرفیوہ، نے اسہ پرامن ءُ مچی سے آن انت خطرہ ئسک کہ نی ننا ورنا تا سم تے شولاس۔ دا گڑا ءِ صرف کنے نہ بلکہ نمے تولوکا بنوکا ہر سنگت ءِ سوچوئی ءِ کہ راجی مچی ءِ انتکہ ناکام کننگ نا کوشش کننگا۔ اونا وجہ صرف اور صرف ہندا ئسک۔ دا ریاست ءِ نا کنا توفک آن، نا کنا کہ ارے ہتھیار آن خلیس اف، دا ریاست ہنداخہ کمزور ءِ، نا کنا اوار مننگ آن خلیک۔ اینو ای نی اگہ اوار مرینک، اونا نک لڑزرہ۔ اینو کنا چار ورنا کسٹم چوک آ چک مریرہ، بش مریرہ کہ نن اسہ ریلیز کشنگ ٹی ان، 25 کلومیٹر مر ریڈ زون نا چارما کنڈ کنٹینر آک لگرہ۔ کنے خوشی مریک ہراتم ای خنوہ دشمن نا است ٹی او خوف ءِ کہ کنا چار ورنا ہندن لڑزنگ ٹی ءِ، ہراتم کنا قوم اوار مسک گڑا دا تو خوف آن کہو ہنداڑے۔ اینو کنا ایڑ، کنا لمہ غاک ہرا گوادر نا سرزمین آ ڈاکٹر ماہ رنگ تو اوار اسہ جہد اس کننگ ٹی ءُ، اوفتا زی آ ہرا ظلم آک مسنو، اوفتان شاید گڑاس سنگت واقف مفس، لیکن ای نمے پاننگ ٹی it کہ ظلم انا آخری درجہ ہرا انتہا مریکک، او دا وخت آ گوادر ٹی جاری ءِ۔ لیکن گوادر نا سرزمین نا باسی تے ای دا سلام پیش کیوہ کہ او ننا ایڑ، ننا لمہ، ننا راہشون ڈاکٹر ماہ رنگ تو ہموڑے سلوکو۔ گڑا اینو شال ئنا دھرتی نمے آ نم دا خواست کننگ ٹی ءِ کہ اگہ گوادر نا مخلوق، گوادر نا ایڑ، گوادر نا لمہ غاک، گوادر نا ایلمک ہراتم ننا راہشون تو سلوکو، گڑا شال ئنا سرزمین ہم نمے آن دا ارفک کہ کنا ایڑ، کنا ایلم، نم ہرادرے، نم انتئے ڈاکٹر ماہ رنگ کہ اینو سلوک افیرے؟ اینو بایدہ ءِ شال ئنا سرزمین، شال ئنا کہ ارے خواجہ، شال ئنا زیبائی، ڈاکٹر ماہ رنگ آ اگہ مشکلو وخت اس بسنے، داڑے ہزار آ نہ بلکہ لکھ آ بندغ آک سلوک مسرہ اور دا کمزور انگا ریاست ءِ دا کلہو ءِ تسرہ کہ ڈاکٹر ماہ رنگ تنیا افک، بلوچستان نا سرزمین نا ہر چنا ڈاکٹر ماہ رنگ تو اوار ءِ۔ داسہ ای ڈاکٹر ماہ رنگ نا اسہ کلہو اس نما مون آ پیش کیوہ۔ دا ہمو شہید آتے کہ ای قربان مریو، ندر مریو، اوفتا نظریہ کے، فکر کے، سوچ کے کہ ہرا تینا جان ءِ ندر کریر۔ تو دا کلہو دہن ءِ۔ ڈاکٹر ماہ رنگ پاننگ ٹی ءِ، سنگت آک، ای اینو اسہ اہم ءُ ہیت اس نما مون آ واضح کننگ خواہوہ۔ ہمو بندغ آک ہرا پاننگ ءُ کہ بلوچ راجی مچی ٹی شہید مروکا بندغ آتا خون بہا ءِ سرکار آن ہلنگے، نن اوفتا مون آ دا ہیت ءِ واضح کننگ خواہنہ، ننا شہید آتا دتر داخہ اڑزان اف کہ نن اوفتے خون بہا ہلینک۔ نئے ننا خون ہلنگ تو بلوچ قوم انا شہید آتا توہین ءِ، ہندا خاطران نن خون بہا ہلپنہ۔ ننا بلوچ راجی مچی ٹی شہید مروک آتا خون بہا ہلینہ، نہ کس ءِ دانا اجازت ایتنہ۔ ننا شہید آتا خون بہا دا مذمتی انگا جدوجہد ءِ اور ننا قومی آ منزل ءِ۔ ننا راجی آ شہید آتا خون بہا 5، 10 لکھ روپئی اف، بلکہ مذمتی جدوجہد، راجی آ اواری اور ننا قومی آ منزل ءِ۔ داکان پد بلوچ راجی مچی ٹی ٹپی مروکا سنگت آتے کہ ہم نن دا ریاست آن ہچو معاوضہ اس ہلپنہ، بلکہ نن تینا ٹپی آ سنگت آتے تینٹ علاج کینہ۔ اگہ ننے اوفتے کہ ارا ارا غا چندہ کروئی تما، نن چندہ کرون، اوفتا علاج ءِ کرون، لیکن دا ریاست آن ہچو وڑ اسیٹ معاوضہ ہلپرون اور دا ثابت کرون کہ بلوچ اسہ زندہ ءُ بہادر ءُ قوم اسے۔ سنگت آک، دا جدوجہد اسہ بھاز بھلو صبر والو، اسہ مرغن ءُ جدوجہد اسے۔ داڑکہ مدام جدوجہد نا ضرورت ءِ۔ اور دا جدوجہد ٹی جیت ہمیشہ قربانی تروکا نا، مضبوط انگا حوصلہ والا نا، سگ کروکا نا مریکک۔ اور ننے یقین ءِ کہ ننا ہر قدم ننے منزل آن خڑک کرسا کیکک اور ننے ہموزدے مر اف کہ نن کٹون، نن دا کمزور انگا ریاست ءِ شان ایتون کہ بلوچ قوم دا دنیا ٹی اسہ بلند و بالا ءُ قوم اسے۔ سنگت آک، ای پدا اسہ وار نما بھاز بھاز منت وار it کہ نم ہمیشہ بلوچ یکجہتی کمیٹی نا اسہ توار آ تینے سر کیرے۔ ای پدا اسہ وار دا گڑا ءِ نما مون آ یا ہمو مخلوق نا مون آ ہرا بننگ ٹی ءُ کہ ہراتم نن اسہ کال اس ایتنہ، ننا مخلوق داڑے سر مریک، حالانکہ اوفتے خبر ءِ کہ نن جان آن ہننگ کینہ، ننے نقصان مننگ کیک، ننے آ ظلم مننگ کیک، تشدد مننگ کیک، لیکن اوکان باوجود دو خالی پرامن طریقہ اٹ داڑے سر کیرہ تینے۔ دا بلوچ نا ہمو جذبہ ءِ ہرادے دنیا نا ہچو ہتھیار اس شکست تننگ کپک۔ گوادر ٹی مسہ دے مذاکرات مننگ ٹی ءِ۔ کنے آ اینو کوئٹہ نا اسسٹنٹ کمشنر بسک کہ نما معاہدہ غاک گوادر ٹی مسنو، نما ہیت آتے مننگانے، لہذا نم کہ ارے the road ءِ خالی کبو۔ گڑا ای پاریٹ تاکہ ننا ہمو سنگت آک ہرا گوادر ٹی بند ءُ، ننا لیڈر، ننا راہشون ڈاکٹر ماہ رنگ تو تاکہ ننا ہیت متنے اور شال ئنا سرزمین آن یا مستونگ آن ہرا سنگت آک ہرفنگانو تاکہ آخری سنگت اسکان یلہ متنے، the road ءِ نن دہن یلہ کپنہ۔ نمے آن کل آن خواست ءِ تاکہ ڈاکٹر ماہ رنگ ننے اسہ گڈی ءُ کلہو اس تتنے یا اوڑتون ننا ہیت متنے۔ دا دھرنہ بلوچستان یونیورسٹی نا مون آ جاری مرو، ہندن کہ داخہ دے نم قربانی تسنرے۔